ਅੱਜ ਵੀ ਜਿਹੜੇ ਲੋਕ
جاندے نہیں خانے کعبے واسطے، طواف کرن واسطے، زیارت واسطے، عمرے واسطے جاندے نہیں خانے کعبے نو ہاتھ وی لاندے نہیں، ویکھدے نہیں کہ او جدوں ہاتھ لاندے نہیں محسوس کردے نہیں پتھر دی دیوار۔ میرے عزیز دوستو بزرگو، حضرت علی پاک دی ولادت دا وقت قریب آیا، اللہ کریم فرماتا ہے اے او علی آن والا ہے جس دے اُتے اللہ تبارک و تعالی نے ایک شان بیان فرمائی۔ حضرت عبداللہ بن عباس، حضرت عبداللہ بن عباس وہ صحابی رسول نے جس دے متعلق میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے دعا کی تھی کہ یا اللہ اس نو دین دی سمجھ عطا فرمائی۔ میرے آقا دے اس مبارک دور دے اندر، زمانے دے اندر، اے بھی زمانہ میرے آقا دا ہے، میرے آقا زہری طور تے جدوں موجود سن وہ بھی وقت سی، حضرت عبداللہ بن عباس میرے آقا علیہ الصلوۃ والسلام دے چاچا ذات، آپ دے بھائی حضرت عبداللہ بن عباس، حضرت عباس دے بیٹے جس دے متعلق میرے آقا نے دعا کیتی سی۔ اور وقت دے پہلے مفسر حضرت عبداللہ بن عباس فرماتے ہیں کہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ حضرت علی دی شان دے اندر اللہ تبارک و تعالی نے 300 قرآن دے آیات مبارکہ نازل فرمائی۔ سبحان اللہ، 300 آیات حضرت علی دی شان دے اندر، اے کوئی عام راوی نہیں، اے اس وقت دا پہلا عالم دین سن، مفکر اور قرآن دی تفسیر لکھن والا، جڑا تفسیر ابن عباس مشہور ہے وہ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ لکھی سن، سبحان اللہ، اس وقت دے پہلے مفتی سن میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے اس مبارک دور وچ، جڑے قرآن دا نقطہ نقطہ جانتے سی، قرآن اس طرح جانتے سی کہ جس طرح پتہ ہی نہیں چلتا قرآن وچ رب دے جڑے راز نے وہ سامنے سارے ظاہر کرتا ہے۔ یہ میرے محبوب دی دعا دا اثر سی۔ آپ فرماتے ہیں کہ میں چھوٹا سا نا، حضرت عبداللہ بن عباس، کہ میرے آقا نے کھجور کھادی تو جڑی ککڑ ہوندی ہے تھلے سٹی، تے میں او ککڑ چک لئی، میں او ککڑ چکی تے محبوب نے دعا کیتی تے میں اس وقت دا عالم دین بن گیا۔ سبحان اللہ، ایک ککڑ چوسن نال یہ عالم دین بن گیا۔ میں تھانوں کہنا کہ جس نے لب ہی مصطفیٰ دے چومے ہون اوندا اجر سبحان اللہ، سبحان اللہ، جس نے محبوب دے لب چومے ہون پھر اس دا مقام کی ہوئے گا۔ آپ فرماندے ہیں خانہ کعبے دے نال لگی نا تے حضرت عیسیٰ علیہ السلام دا وقت یاد ہے نا کہ جبرائیل آئے اللہ تعالیٰ دے حکم نال ایک لمحے وچ حمل بھی ہو گیا، حضرت مریم ایک لمحے دے اندر حمل بھی ہو گیا تے حضرت عیسیٰ علیہ السلام دی پیدائش دا وقت ہی قریب آیا۔ رب فرماندا ہے اے مریم اس عبادت گاہ تو باہر آ جا، عبادت گاہ تو باہر آ جا۔ حضرت علی دی واری آئی، حضرت علی دی بات خانہ کعبے دے کول نہیں، یاد رکھیو خانہ کعبے دے کول ہاتھ رکھ دیا نے آواز آتی اے علی دی والدہ اندر آ جا۔ یہ نہ آخو کہ نبی علی کئی ہون تے نبی رنگا نہیں ہو سکتا، نبی دی شان آلائی، اگر علی نو شان ملی تے محبوب دے غلامی دے وچ آ کے شان ملی۔ حضرت محترم حضرت علی المرتضیٰ شیخ خدا رضی اللہ تعالیٰ عنہ دی ولادت ہوئی خانہ کعبے دے اندر۔ ایک وہ علی ہے جس دی ولادت دی خانہ کعبے وچ تے جس دی شہادت وی رب نے کرائی، ولادت بھی خانہ کعبے وچ۔ میرے آقا علیہ السلام نے یاد فرمایا کہ علی نو ویکھنا عبادت ہے۔ یا اللہ او کیویں علی نو ویکھنا عبادت، میرے محبوب نے جو فرمایا، میرا محبوب فرماتا ہے جدو میرا محبوب بیٹھا ہوئے نا اس حالت اندر، کیفیت اندر،
ਇਹ ਆਪਣੇ ਗੁਲਾਮਾਂ ਨੂੰ ਮੁਸਕੁਰਾ ਕੇ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਓਏ ਤਲਹਾ ਤੂੰ ਵੀ ਜਾਂਦੀ ਹੈ। ਰੱਬ ਨੇ ਨਹੀਂ ਕਿਹਾ ਕਿ ਮਹਬੂਬਾ ਤੂੰ ਕਿਉਂ ਕਹਿੰਦਾ ਪਿਆ, ਮਹਬੂਬ ਨੇ ਕਹਿ ਛੱਡਿਆ ਅਲੀ ਦਾ ਚਿਹਰਾ ਵੇਖਣਾ ਇਬਾਦਤ। ਰੱਬ ਫਰਮਾਉਂਦਾ ਹੈ ਮਹਬੂਬਾ ਤੂੰ ਜੋ ਕਹਿ ਛੱਡਿਆ ਚਿਹਰਾ ਵੇਖਣਾ ਇਬਾਦਤ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। حضرت علی المرتضیٰ شریف رضی اللہ تعالیٰ عنہ دی ولادت ہوئی، میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم کو خبر ملی، تین دن گزر چکے نے، میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم تشریف لے کے گئے، حضرت علی المرتضیٰ شریف خدا دی والدہ مبارک دیتی اور عرض کر دیے، آئے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت وچ، آئے میرے بھتیجے ادا کرو، کیونکہ حضرت عبداللہ دا بیٹا سی، ابو طالب دا بھتیجا سی، تو حضرت فاطمہ حضرت علی دی والدہ فرماندیاں نے کہ جدو میرے آقا میرے کھاتے وچ تشریف لے کے آئے، علی المرتضیٰ شیر خدا بچپن دی حالت دے تین دن اجے ہوئے نے، حضرت علی پاک اکھ نہیں کھولی، میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے چکیا ہے، کیونکہ جدو سینے دے نال آیا ہے علی نے اکھ کھول چھڑی، جدو بڑے ہوئے نا میرے آقا نے فرمایا اے علی یہ تے دس کہ آپ کو کیوں تین دن بعد کھولی، یا رسول اللہ پوری کائنات وچ جدو جتنے کوئی بچہ پیدا ہوتا ہے یا پہلے سب تو پہلے دائی ویکدی ہے، دائی نو او ویکدا ہے، یا ماں نو ویکدا ہے، یا براہمن نو ویکدا ہے، یا بہناں نو ویکدا ہے، یا پیو نو ویکدا ہے، یا رشتہ داراں نو، کوئی ایک بچہ تو ہوے جڑا سب تو پہلے اکھ کھولے تے محبوب دا چہرہ سامنے ہو۔ میرے آقا نے فرمایا تینوں کیا پتہ لگا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پڑی مہک بھی اڈی ہے کسی تو تسی قریب آتے پتہ چلتا ہے محبوب آیا ہے، کوئی عام ہستی نہیں۔ میرے آقا نے فرمایا چاچی جان، اے چاچی جان یہ دس انہوں گٹی لئی، کوئی گٹی لئی؟ آپ خاموش رہی ہیں سونے ہیں، آپ تو ود کی اور کون؟ فرمایا میرے وقت یاد ہے تھوڑی والدہ ہی وفات پا گئی، تھوڑا والد چلا گیا، عبد المطلب بھی چلے گئے، پھر اس بعد ابو طالب تھانو لے کے آئے، ਸਾਡੇ ਗਾਰੇ 'ਚ ਇੱਕ ਬੰਦੇ ਦਾ ਖਾਣਾ ਹੁੰਦਾ ਸੀ ਜਿਹੜਾ ਅਸੀਂ ਸਾਰੇ ਇਕੱਠੇ ਰਲ ਕੇ ਖਾਂਦੇ ਸੀ, ਤੁਹਾਡੇ ਮਾਵਣ ਨਾਲ ਜਦੋਂ ਤੁਸੀਂ ਉਸ ਬਰਤਨ ਦੇ ਵਿੱਚ ਖਾਣਾ ਖਾਂਦੇ ਸੀ ਸਾਡੇ ਕੋਲ ਮੁੱਕਾ ਨੇ 'ਚ ਹੀ ਨਹੀਂ ਸੀ ਆਉਂਦਾ, ਮੁੱਕਾ ਨੇ 'ਚ ਵੀ ਨਹੀਂ ਸੀ ਆਉਂਦਾ। ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਜਦੋਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਕੋਈ ਮੁਸ਼ਕਿਲ ਦਰਪੇਸ਼ ਹੋਵੇ ਤੇ ਮੇਰੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਉਂਦੇ, ਦਰਵਾਜ਼ਾ ਖਟਖਟਾਉਂਦੇ ਆਖਦੇ ਨੇ ਅਬੂ ਤਾਲਿਬ ਆਪਣੇ ਭਤੀਜੇ ਨੂੰ ਬਾਹਰ ਕੱਢ, ਔਰ ਬਾਹਰ ਕੱਢ ਕੇ ਖਾਨੇ ਕਾਬੇ ਦੇ ਕੋਲ ਲੈ ਕੇ ਜਾਂਦੇ, ਔਰ ਖਾਨੇ ਕਾਬੇ ਨੂੰ ਹੱਥ ਲਾਉਂਦੇ ਔਰ ਫਰਮਾਉਂਦੇ ਦੁਆ ਕਰਦੇ ਯਾ ਅੱਲਾ ਇਸ ਮੁਹੰਮਦ ਦਾ ਵਾਸਤਾ ਹੀ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰ, ਬਾਰਿਸ਼ ਬਰਸਾ ਦੇ ਰੱਬ ਤਾਲਾ ਇਸ ਦੇ ਵਸੀਲੇ ਦੇ ਨਾਲ ਬਾਰਿਸ਼ ਕਰ ਦੇ। ਆਪ ਦੀ ਜਿੰਦਗੀ ਜਾਮ ਬਣਵਾਉਂਦੇ ਤੇ ਤੁਹਾਡੇ ਤੋਂ ਵੱਧ ਕੇ ਹੋਰ ਕੌਣ ਹੈ ਜਿਹੜਾ ਇਸ ਨੂੰ ਗੁੱਡੀ ਲਾਵੇ, ਤਾਂ ਫਿਰ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਨੇ ਆਪਣਾ ਆਪਣੀ ਜ਼ੁਬਾਨ ਚ ਸਹੀ ਅਲੀ ਨੂੰ ਤੇ ਮਹਿਬੂਬ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਮਹਿਬੂਬ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਮੈਂ ਇਲਮ ਦਾ ਸ਼ਹਿਰ ਅਲੀ ਉਸ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਕੋਲ ਪੁੱਛਿਆ ਇਹ ਦੱਸੋ ਤੁਹਾਨੂੰ ਇੰਨਾ ਇਲਮ ਕਿਧਰੋਂ ਮਿਲਿਆ, ਫਰਮਾਇਆ ਇਹ ਸਾਰੀ ਤਾਸੀਰ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਦੀ ਹੈ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਮਹਿਬੂਬ ਦੇ ਲੱਭ ਜ ਚੁੰਮੇ ਨੇ, ਮਹਿਬੂਬ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਜ ਚੁੰਮੀ ਹੈ, ਅੱਲਾਹ ਨੇ ਇਹ ਇਲਮ ਅਦਾ ਕਰ ਛੱਡਿਆ। ਅਬੂ ਅਬਦੁੱਲਾ ਅਬਦੁੱਲਾ ਬਿਨ ਅਬਾਸ ਨੇ ਗੱਗੜ ਮੂੰਹ ਚ ਪਾਈ ਤੇ ਇੰਨਾ ਇਲਮ ਆ ਗਿਆ, ਵਕਤ ਦੇ ਮੁਫਤੀ ਬਣ ਗਏ, ਤੇ ਅਲੀ ਦੀ ਸ਼ਾਨ ਕਿੰਨੀ ਹੋਏਗੀ ਕਿ ਮਹਿਬੂਬ ਦੇ ਉਹ ਜ਼ੁਬਾਨ ਅਤਹਰ ਚੋਸੀ, ਤੇ ਫਿਰ ਮਹਿਬੂਬ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਇਲਮ ਦਾ ਸ਼ਹਿਰ ਅਲੀ ਇਸ ਦਾ ਦਰਵਾਜ਼ਾ। ਯਾਰ ਅਲੀ ਦੀ ਬੜੀ ਸ਼ਾਨ ਹੈ, ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅਗਰ ਮੁਨਾਫਿਕ ਦੀ ਪਹਿਚਾਣ ਕਰਨੀ ਹੋਵੇ ਨਾ ਤਾਂ ਫਿਰ ਉਸ ਮਹਿਫਲ ਦੇ ਵਿੱਚ ਅਲੀ ਦਾ ਨਾਂ ਲੈ ਲਵਾਏ, ਜਿਹੜਾ ਠਰ ਜਾਵੇ ਸਮਝਿਓ ਕਿ ਉਹ ਇਮਾਨ ਵਾਲਾ ਹੈ, ਜਿਹੜਾ ਸੜ ਜਾਵੇ ਸਮਝਿਓ ਮੁਨਾਫਿਕ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਅਲੀ ਕੇ ਚਾਂ
ਅਲੀ ਪਾਕ ਬੈਠੇ ਸਨ ਤੇ ਗੁਜ਼ਰ ਰਿਹਾ ਸੀ
سوار سی علی پاک نے فرمایا اچھا چلا جا واپس تو علی نال مقابلہ نہیں کر سکتا اندر میں کون علی نال مقابلہ کرنا ہے اندر جا جا تیرا کام نہیں ہوندا علی نو تو بعد اچ ٹکر نہ پہلے تینو ہی نہ ٹکر لاما ادھر ہاتھ پڑ رہا ہے علی علی عین میں جو بھروڑتا ہے تے تھلے سٹدا تے اوتے علی چڑھ بنا تے ہاں دس ہن بول ہن بول آندا ہے اللہ نام بلاوے تو مینو لگتا ہے نہیں ہے کہ تو ہی علی یہ وہ علی شیر خدا حضرت علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی اللہ کریم نے بڑا شان بڑا مقام مرتبہ عطا کیتا میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم مکہ والے نے پتھر مارے بچے چھوٹے چھوٹے معصوم بچے کہ آپ صلی اللہ علیہ وسلم دے کدی ماں دے کدی پیر دے کدی متے دے کدی کسے جسم دے کسے عضو دے پتھر لگدے کہ وہ نشان پہ جاندے تو میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم ایک باری گھر آئے تو غمگین تے ایدرو ابو طالب آیا آپ صلی اللہ علیہ وسلم دا چچا کی ہویا آپ نے فرمایا میرے آقا نے چچا مکہ والے دے جڑے چھوٹے چھوٹے بچے نے نا انہاں میرے پیچھے لا چھڈے نے تے انہاں نے مینوں پتھر مارے تو علی بول علی تو کتے سی تو کتے سی خبردار اج تو باڈی گارڈ ہے ہوں علی پاک جدو نار سن بچے مارتے ہیں پتھر علی پاک گکڑا کٹتے ہیں تو وہ جڑا پتھر مارتے اس کو زیادہ درد اس گکڑ کا ہوتا سا گھر جانے نا زخمی ہو گئے اور پوچھتے ہیں مکہ والے او بیبیاں او کی ہویا علی نے ماریا کی ہویا علی نے ماریا فرمایا بڑے ہو جان گے میرا علی بھی تو بڑا ہو جائے گا میرا علی بھی بڑا ہو جائے گا وہ ایک مثال میں تمہیں دینا بار بار ایک مولوی نو سنا نام ایک بار انکاری جی دوسرے والے مولوی یہ دیا دوے نو سنیا ہے چھٹ بڑا او بھائی او بھائی جدو ہجرت علی رات میرے آقا دے بستر تے علی پاک آرام کرے ہن بلو دا چک لیا اس کافر نے علی پاک دا اٹھان ویکھن واسطے تے جرات نہ ہوئی کہ تھلے سٹاں او نال والے میری کچھ نہیں چکتا لیا لیکن تھلا سوٹا علی جا گیا خیر کسے دی نہیں ہو اللہ نے اتنی قوت نشان عطا جس گھر بچہ ہوئے تے اس گھر والے اس نے پرورش کرتے ہیں تے بڑا ہو جائے تے شادی بھی وہی کرتے ہیں تے کوئی باہر لا کے کرتا ہے وہی کرتا ہے نا علی کتے جمیا کتے اللہ دے گھر تے ہن انتظام پھر کینے کرنا سی اللہ ہیں اللہ نے ادھروں یہ سیدہ فاطمہ ادھروں علی ادھروں سیدہ فاطمہ دنیا وچ پورے اللہ نے جوڑے جنے بنائے نا مرد نو حاکم بنایا عورت لیکن ایک جوڑا ایسا ہے جنہاں دوواں نوں رب نے برابر رکھیا ہے برابر رکھیا اے نہیں نہ عورت نوں شان زیادہ دتی نہ مرد نوں شان زیادہ دتی رب فرماندا ہے آیا ہے میرے گھر وچ
ਤੇ ਇਸ ਦਾ ਜੋੜਾ ਹੀ ਮੈਂ ਬਣਾਉਣਾ ਹੈ। ਮੇਰੇ ਆਕਾ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੀ ਖਿਦਮਤ ਵਿੱਚ ਵਾਰ ਵਾਰ ਸਾਹਬੀ ਆਉਂਦੇ ਰਹੇ, ਨਬੀ ਨੇ ਹਾਂ ਕਿਸੇ ਨੂੰ ਨਹੀਂ ਕੀਤੀ। ਜਿਬਰਾਇਲ ਆਇਆ, ਆ ਕੇ ਅਰਜ਼ ਕਰਦਾ, ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ, ਰੱਬ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅਲੀ ਦਾ ਹੀ ਜੋੜਾ ਹੈ, ਅਲੀ ਰੱਬ ਨੇ ਇੰਤਜ਼ਾਮ ਕਰ, ਰੱਬ ਨੇ ਇੰਤਜ਼ਾਮ ਕੀਤਾ। ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਅਲ ਮੁਰਤਜ਼ਾ ਸ਼ੇਰੇ ਖੁਦਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੂੰ ਹੱਥ ਫੜਿਆ ਮੇਰੇ ਆਕਾ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ, ਫਰਮਾਇਆ ਕਿ ਆਏ ਮੇਰੇ ਗੁਲਾਮੋ, ਜਿਸ ਦਾ ਮੈਂ ਮੌਲਾ ਉਸ ਦਾ ਅਲੀ। ਮਨ ਕੁਨ ਤੁਮ ਮੌਲਾ, ਓ ਜਿਸ ਦਾ ਮੈਂ ਮੌਲਾ, ਲੋਗੋ ਉਸ ਦਾ ਅਲੀ ਮੌਲਾ। ਮੇਰੇ ਆਕਾ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਪਾਕ ਦਾ ਹੱਥ ਫੜਿਆ, ਫਰਮਾਇਆ ਕਿ ਆਏ ਲੋਗੋ, ਯਾਦ ਰੱਖਿਓ, ਯਾਦ ਰੱਖਿਓ, ਜਿਸ ਦਾ ਮੈਂ ਮੌਲਾ ਉਸ ਦਾ ਅਲੀ ਮੌਲਾ। ਅੱਲਾਹ ਤਬਾਰਕ ਵ ਤਾਲਾ ਨੇ ਅਲੀ ਨੂੰ ਬੜੀ ਸ਼ਾਨ ਬੜਾ ਮਕਾਮ ਮਰਤਬਾ ਦਾ ਫਰਮਾਇਆ। ਮੇਰੇ ਆਕਾ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਸ਼ਾਨ ਫਰਮਾਇਆ, ਇਹ ਉਹ ਅਲੀ ਹੈ, ਅੱਲਾਹ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹੈ, ਇਹ ਉਹ ਅਲੀ ਹੈ ਜਿਹੜਾ ਖੈਬਰ ਨੂੰ ਫਤਹ ਕੀਤਾ ਹੈ। ਮੇਰੇ ਦੋਸਤੋ ਬਜ਼ੁਰਗੋ, ਜਦੋਂ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਛੱਡਾ ਅਲੀ ਦੇ ਹੱਥ ਵਿੱਚ ਦਿੱਤਾ ਹੈ, ਫਰਮਾਇਆ ਜਾ ਅਲੀ, ਜਾ ਅਲੀ, ਜਾ ਜਿਸ ਨੇ ਅਲੀ ਦੇ ਨਾਲ ਪਿਆਰ ਕੀਤਾ ਮੈਂ ਵੀ ਪਿਆਰ ਕਰਨਾ, ਤੇ ਮੇਰਾ ਰੱਬ ਵੀ ਉਸ ਦੇ ਨਾਲ ਪਿਆਰ। ਤੋ ਮੇਰੇ ਅਜ਼ੀਜ਼ ਦੋਸਤੋ ਬਜ਼ੁਰਗੋ, ਦੁਆ ਕਰਨੇ ਆ ਕਿ ਅੱਲਾਹ ਪਾਕ ਜੰਮਣ ਦੀ ਹਾਜ਼ਰੀ ਆਪਣੀ ਪਾਕ ਬਰਕਤ ਅੰਦਰ ਕਬੂਲ ਹੋ ਮੁਜ਼ਰ ਫਰਮਾਏ। ਆਮੀਨ ਸੁਮਾ ਆਮੀਨ ਵਾ।